حصة اليوم سنحاول نجيب عن أسئلة هذا التمرين مأخوذ من un contrôle d'analyse pour la branche SMA. Notre exercice fait des questions de cours, par exemple écrire la définition de F uniformément continu sur I. قد نجيب عن هذه الأسئلة التي تتعلق بالuniform continuity d'un fonction في حصة مستقلة. وهنا بين إذا كانت عندك F continue sur un segment AB فإن هذا F كتكون uniformément continue sur هذاك لو segment. هو إذا كانت عندك اف واحد الفونكسيون، إذا كانت عندك اف ليبسيتزيان فهذا يعني أن هذا اف غتكون كذلك يونيفورميمون كونتيني. نكتبها بشكل مختصر يونيفورميمون كونتيني، ولا كانت يونيفورميمون كونتيني غتكون كونتيني، ولكن العكس غير صحيح. ما كيعنيش إلا كانت كونتيني غتكون يونيفورميمون كونتيني، قد تكون ولكن ماشي دايما. ولا كانت يونيفورميمون كونتيني ما كيعنيش أن هذه غتكون ليبسيتزيان. شنو كنعني بيونيفورم كونتيني؟ دالة يعني إلا اقترب إكس من إكغيك كذلك ليماج يونيفورمومون كونتيني في واحد لانترفال إي، يعني إلا اقترب إكس من إكغيك كذلك صورة إف ديال إكس كتقترب من صورة إكغيك، إف دو إكس كتقترب من إف دو إكغيك. قد نشرح ذلك في حصة مستقلة لأن هذا يحتاج إلى أمثلة وشروحات. بالنسبة للتمارين اليوم عندنا اف une fonction ليبسيتزيان sur I. عطينا الشرح نتاعها، يعني إذا كانت ليبسيتزيان existe un cas supérieur à 0 tel que مهما يكون x و y من I فإن la valeur absolue de f de y moins f de x أصغر أو تساوي k في y moins x. بين أن إذا كانت f ليبسيتزيان sur I غتكون uniformément continue sur I. وذكر بعدا بالنسبة ل uniformément continue sur I f est uniformément continue sur I سي إذا كان مهما يكون إبسيلون أكبر قطعا من الزيرو فإنه يوجد وحدة دالتا أكبر قطعا من الزيرو تلك مهما يكون إكس وإيكغيك من إي كاري فإن إلا اقترب قلنا إيكغيك من إكس كذلك الصور نتاعهم كيقتربو. لا فالور أبسولو دو إيكغيك موان إكس يعني هذه عبارة عن مسافة أصغر من دلتا امبليك كو لا فالور أبسولو دو إف دو إيكغيك موان إف دو إكس كتكون أصغر من إبسيلون. قطع التعريف قد تزيدون أو تساوي. بالنسبة لنا حنا عندنا هاد اف إليبسيزيان سوغ إي، يعني خصنا ننطلقو سواء إكغيك موان إكس غنطلقو أنها تكون أصغر من وحدة دالتا، وبالتالي إلا كان ك في لا فالور أبسولو دو إكغيك موان إكس غتكون أصغر أو تساوي ك في الدالتا. لذلك باش نلقاو أن هادي صغر من إبسيلون يعني خصني نوضع هاد الدلتا ماذا، يعني خصني نوضع الدلتا باش نختزل بهاد كا، الدلتا كيساوي إبسيلون سوغ كا. بوزون دلتا يساوي إبسيلون سوغ كا. إسوا إكس إيكغيك من إي تلك غناخدوهم تلك المسألة يكونوا متقاربين بيناتهم إيكغيك موان إكس أصغر أو تساوي هاد دلتا. قلنا قلنا اف إليبسيتزيان، قلنا لا فالور أبسولو دو اف دو إكغيك موان اف دو إكس دونك أصغر أو تساوي ك لا فالور أبسولو دو إكغيك موان إكس. هادي لا فالور أبسولو دو إكغيك موان إكس قلنا وضعنا أصغر أو تساوي الدلتا، دونك ومنه فهادي لا فالور أبسولو دو اف دو إكغيك موان اف دو إكس أصغر من ك في الدلتا اللي كيساوي لنا إبسيلون، لأن الدلتا وضعناه هو إبسيلون سوغ كا، دونك غنختزلو بكا من هنا وهنا غيساوي لنا إبسيلون، ومنه دونك هاد إف
est uniformément continue sur I. إلا كانت الابتزيان راح تكون uniformément continue sur I. Pour la question 2, on se pose dans cette question que f est une fonction dérivable sur I. F est dérivable sur I, donc continue dérivable sur I. Montrer que f est l'abscidienne sur I. إلا كانت عندنا f l'abscidienne sur I راه لا dérivée ديالها غتكون بورني sur I. والعكس كذلك إلا كانت f بريم بورني يعني راه f غتكون l'abscidienne. نبينو الأول يعني التكافؤ. 2. Alors, supposons, que f est l'abscidienne. L'abscidienne. Donc, sur I. Donc, il existe. يوجد واحد الكا ينتمي إلى R étoile plus. R étoile plus. tel que مهما يكون X و Y من I carré غيكون عندنا la valeur absolue de F de Y moins F de X الصغر أو تساوي K Y moins X. الوغ شنو غنديرو حنا غنفيكسيو هاد إكس باش نوجدو أن إف بريم دو إكس غنفيكسيو إكس ونعتبر إكريك هو لي فاريابل سوا إكس دو إي. قلنا ألوغ مهما يكون إكريك ينتمي لإي دونك غيكون عندنا إف دو إكريك موان إف دو إكس على إكس موان على إكريك موان إي موان إكس عفوا. دونك غنتخلصو من القيمة المطلقة رجعنا هادي لهنايا غنلقاو أصغر أو تساوي كا. دونك باش نحيدو القيمة المطلقة تكون عندنا ما بين موان كا و كا. الآن باش نبينو أن هادي إف بريم دو إكس غندخلو بالليميت كون إكريك هو لي فاريابل كون إكريك طون فيغ إكس. دونك إلا دخلنا بالليميت باساج على ليميت غيعطينا هادي هي إف بريم دو إكس. عندي إف دو إكريك موان إف دو إكس على إكريك موان إكس كون الليميت كون إكريك طون فيغ إكس ديال إف دو إكريك موان إف دو إكس على إكريك موان إكس غتعطيني إف بريم دو إكس. هادو دونك كونستونت يبقاو كيما هما موان كا و كا. ومنه حنا وجدنا إف بريم دو إكس. دونك إف بريم دو إكس ومنه إف بريم إي بورني حنا وجدناها بورني إي بورني سور إي. بالنسبة لدوزيام بارتي يعني إلا كانت مونطري سكو إلا كانت إف بريم إي بورني سور إي ألوغ لا فونكسيون إف إي ليبتيزيان. نذكرو بعدا بإن فونكسيون بورني. Alors supposons que f' est borné. يعني غيتوجد لنا واحد الام كينتمي ل r étoile plus tel que مهما يكون t ينتمي إلى i غيكون عندك f' de t donc la valeur absolue de f' de t الصغر أو تساوي هاد grand M. alors هنا غنطبقو l'inégalité des accroissements finis. alors soit x y من i carré يمكننا نطبقو l'inégalité des accroissements finis على f sur x y de i لأن f continue هذا sur i هذا dérivable sur i. donc لا خدينا x y من i carré on peut appliquer هذا appliquons TAF, théorème des accroissements finis sur donc AF sur l'intervalle x y. On a x y من i carré. donc d'après l'inégalité de TAF سنجد أن
لا فالور ابسولي f de y موان f de x. دونك غتكون عندنا أصغر أو تساوي من m في لا فالور ابسولي de y موان x. حنا وجدناها. دونك انطلقنا من f بريم دو تي بوغن. دونك إلا كانت تي من إي وكانت عندنا اف بي دونك و اف بريمي بوغني، دونك سنحصل على ما يلي. ومنه فاف اي و ام من ار اتوال بلس ام كتسمى ام ليبسيديان ليبسيديان. وعيد إلا كانت عندنا اف بريم بوغني، دونك راه كاين واحد الام من ار اتوال بلس كي تيل كو لا فالور ابسولي كيل كو سوا تي من اي، لا فالور ابسولي دو اف بريم دو تي غتكون صغر من هاد اي. طبقنا هاد الطف على هاد اف في هاد الانترفال اكس ايكغيك، دونك غتكون الا طبقنا الطف غيكون عندنا لا فالور ابسولي اف دو ايكغيك مو اف دو اكس اصغر او تساوي ام في ايكغيك موان اكس. وجدنا ان اف ام ليبسيديان. ومنه دونك كاين ليكيفالونس. إلا كانت اف بريم اي بوغني سور اي راه اف ليبسيديان، وإلا كانت اف ليبسيديان راه اف بريم اي بوغني سور اي. كاين ليكيفالونس. Alors, autre partie, on considère la suite numérique Vn définie par l'école n من n. V0 كتساوي واحد مهما يكون n من n فإن Vn زائد واحد كتساوي V0 sur 2 plus cos de Vn sur 3. Soit la fonction numérique définie par g de x كتساوي x sur 2 plus cos de x sur 3. Montrer que quel que soit x de l'intervalle 1 plus l'infini, nous avons la valeur absolue de g' de x sera تساوي k où k est une constante réelle. Vérifions. Donc dans une question facile à faire, on voit g est dérivable sur l'intervalle 1 plus l'infini, donc g' de x كتساوي 1 sur 2 plus moins sinus de x sur 3. donc عندنا مهما يكون x من r عندك moins sinus de x sur 3 غتكون مأثرة ما بين moins 1 sur 3 و 1 sur 3. donc ce qui implique que إلا ضفنا واحد على اثنان غيكون عندنا، دونك باختصار إلا ضفنا هنا تكون عندنا هنا 5 على 6 لا عفوا لا 1 على 6 هنا 1 على 2 موان سينوس اكس على 3 وهنا غتكون 1 على 2 3 زائد 1 على 2 دونك غتعطينا 5 على 6. نعم هذه وي، وهذه أصغر أو تساوي أكبر من 5 sur 6. دونك عندنا 1 على 2 ومنه هذه جي بريم دو إكس دونك ومنه جي بريم دو إكس أصغر أو تساوي 5 sur 6. on a trouvé donc g' de x أصغر أو تساوي واحد لا كونستانت k في هذه الحالة هي 5 sur 6. donc كتنتمي للمجال ouvert 0 1. on déduire que la fonction g est lipsidienne sur l'intervalle 1 plus l'infini. donc حسب السؤال السابق عندنا la dérivée est bornée ومنه فهذا g غتكون ليبسيديان sur l'intervalle 1 plus l'infini. شكرا لكم على المتابعة، نلتقي مع تمارين أخرى. شكرا لكم.